او رشيد اسڪول تون انهن تي سائين سليم سائين جو 1000 رپيا هن جوڙي تي بل آ، 1000 سائين جو بل آ، هاڻي 1500 رپيا ٿي ويو، هيڏو بل آ وري بس ڪيان. او ڍڪڻ فاروق 1500 رپيا بل آئي. 1500 سمجهندا ته 1500 ڇا آهي؟ مڪو مڪو هڻيس مڪو هڻيس ٻه ٽي مڪ مڪ هڻ ڇوڙ به ڇوڙ به ڀڄي ويندي ڀا. اڙي ڀڄي ويو تاڙي وڄائي زوردار تاڙي هل چريا 1500 ڪمائي جهمر ڪير هڻندو ادر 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 آ ادر هل هي ته ڪو وڏو جهمر آ نور جهان جو پٽ آ. اوئي اوئي سائين ڪو سائين ڪو انعام لي لو پهلو اوڏي اوڏي وڃ اوڏي وڃ وڃ اڳ. جنهن 500 رپيا بل رکيو ۽ سائين سليم سائين. هل 500 رپيا تاڙي وڄاء زوردار تاڙي هڪ گهر او درس لي لو او درس. اڄ رڳو بل هن دوست هڪڙو نالو ٻڌايو نعري حيدري. ڪير به نه چوندو وڪيل صاحب پاتو آ شفقت شاهاڻي صاحب پاتو آ. ائين ٻوهه ۾ ٻوٿ نه نيس ته خبر پئي. تاڙي وڄاء زوردار تاڙي واه تريا واه ڪنڌار واه شاباس واه. هوڏي ڏس مقابلو ديد گڏا راند ۾. بس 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 ملهي هڻيس ٺوڪيس جاٺو هڻي ڪوپر وٺيس ته خبر پئي. اهو پهلوان فاروق هو جنهن ڀلي پينٽ ڪئي آ. فاروق جي لاء هڪڙي تاڙي وڄاء. شڪر صاحب شاهاڻي راند ميدان ۾ موجود آ. رانديگرن جا.